أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حمد زبر با زبر با دال دو زبر دن بدن. حمد زبر ها زبر ها دال دو پشتن آحدن. حمد زبر خا زبر خا آخا. زال زبر آخذا. زبر زال زی آزی. نون زبر نا آسینا. حمد زبر میم زبر ما وا زبر وا آمرا. حمد زبر نون الف زبر نا آنا. با زبر با خا زیر خی باخی. لام زبر لا باخیلا. فا زبر با را زبر را بارا. را زبر را بارارا. تا دو زیتن بارارتن. جیم زبر جا عین زبر جا لام زبر لا جا لا. جیم زبر جا میم زبر ما جاما. عین زبر جاما. ها زبر ها سین زبر سا حاسا. دال زبر دا حاسدا. ها زبر ها شین زبر شا حاشا. را زبر را حاشرا. خوا زبر خا شین زیشی خاشی. یا زبر را خاشیا. خوا زبر خا لام زبر لا خالق. قاف زبر قا خالقا. خا پیش خو لام زیر لی خولی. قاف زبر قا خولی کا. زال زبر زا قاف زبر کا زاقا. را زبر وا زاقرا. را زبر را فا زبر فا رافا. عین زبر رافا. را زبر را قاف زبر کا واقا. با زبر با واقبا. تا دو زیتن واقباتن. سین پیش سو را پیش رو سورو. را دو پیش رون سورورون. سین زبر سا فا زبر فا صافا. را زبر وا صافارا. تا دو زیتن صافاراتن. سات پیش سو ہا پیش رو سو. فا دو زبر فن صحوفن. سال زبر سا میم زبر ما ساما. دال دو پیش دن سامدن. تو زبر تا با زبر با تابا. قاف دو زیرکن تابقن. تو زبر تا با زبر با تابا. قاف دو زبر کن تابقن. تو پیش تو وا دو زبر ون تو ون. عین زبر با زبر با آبا. سین زبر سا آبا سا. عین زبر دال زبر دا آدا. لام زبر لا آدلا. عین زبر لام زبر لا آلا. قاف دو زیرکن آلقن. عین زبر میم زبر ما آما. دال دو زیتن آمتن. عین زیر ای نون زبر نا اینا. با دو زبر بن اینا بن.